مهرو، مان ٻڌو آ ته تون سدوريء کي وٺڻ وئي هئينء، پر هوء توسان نه آئي؟ ها بانو، سدوري مون سان نه آئي. هن جي دل ۾ ڏک آهي. سدوريء جدائي جون ڊگهيون راتيون اڪيلي سر ڪاٽيون آهن. شايد تنهن ڪري ئي نه آئي. ها مهرو، سدوريء جو ڏوهه ناهي. هي مرداڻو سماج آ. هتي عورت جو ته ڪنهن کي احساس ئي ڪونهي. ها بانو، سدوريء ڏاڍا ڏک ڏٺا آهن. شابس آهي سدوريء کي جو ايڏي سورن جي باوجود هو زنده آهي. اسان وارو ڪا هجي ها ته شايد مري وڃي ها. ها الله پاڪ ڪا سدوريء تي ٻاجهه ڪري. فرخ خان ڇو منهنجو تو رستو رڪيو آ؟ فرخ خان هي توڏا ڦوٽاري مون ڏي ڏسين ڇا ٿو؟ رستو ڇڏ نه مان وڃان. مان توکان نٿو ڊڄان. سٺو ان ۾ آ ته پري ٿي. وڏيري مهروء جي ديهه ڪنهن ٻوڙائي؟ واهه کي کنڊ ڪنهن هنيو؟ غريب هارين نارين جو پڪل فصل ڪنهن ٻوڙايو هو؟ مون کي خبر ناهي. پر مون کي خبر آهي. رپئي مون سورهانا تو تي شڪ آهي. پر روحان اهو تون مون تي الزام ٿو هڻين. جي توکي اهو شڪ آ ته تون ثابت ڪر يا وري شاهد وٺي اچ. وريام خان، شاهد به آهن ته ثبوت به آهن. اهو نسورو ڪوڙ آ. نه تو وٽ شاهد آ نه تو وٽ ثبوت آهن. پوء به مون کي پڪ آهي. ته اهو ڪم تنهنجو ۽ گوهر جو هوندو. ياد رک وريام، ڀلي توکي ڪنهن به ناهي ڏٺو، پر هڪ هستي اهڙي آهي، جنهن تنهنجا ڪرتوت ۽ ثبوت سڀ سنڀالي رکيا آهن. اها منهنجي خالق جي ذات اٿئي. پر خان، جڏهن توکي نه منهنجا ثبوت ملي وڃن، پوء تون منهنجو رستو روڪجان. هينئر ڇڏ ته مان وڃان. پري ٿي رستي کان. جنهن ڏينهن ثبوت ملي ويو نه ته اهو ڏينهن تنهنجي زندگيء جو آخري ڏينهن هوندو. پرو چئي ڇڏيو، سمجهه لوهه تي ليڪ اچي ويئي. ۽ توهان ٻار سڀ ٻاهر وڃو، جلدي سان ٻاهر وڃو، ڪا به شرارت نه کپي، شادي آ گهر ۾، ڄڃ هلندي ۽ سو به دهل شرنائين سان، رٺا پرچي ويندا، وڇڙيا ملي ويندا، ها ادي توهان ائين ڪيو، توهان ٻاهر وڃو ۽ وڃي ڪري نه سڄو انتظام سنڀاليو، مان جيستائين ڪنوار سينگاري وٺان، صحيح آ؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.